کر۔ رسول نانا، رسول نانا، بابا علی ہے، اڄ وی پچھدا ہے حسین کی ہے۔ ماں حسین دی، ماں حسین دی، ماں حسین دی، سارے، سارے، سارے لو۔ ماں حسین دی، ماں حسین دی، ماں حسین دی، ماں حسین دی، نبی دی دھی ہے، اڄ وی پچھدا ہے حسین کی ہے۔ ماں حسین دی، ماں حسین دی، نبی دی دھی ہے، اڄ وی پچھدا ہے حسین کی ہے۔ آہدے درد ڈھیر نہ چائے، ہک درد، درد، درد ڈھیر چائے، ہک آسمان ست نعلین، ہک نبی دے عاشق ہزار گزرے، چاہے کنبہ کہائے حسین۔ ہک۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ قاری صاحب، واہ۔ سبحان اللہ۔ نماز تہجد دی قضا کر۔ سمجھ نہیں آئی، سمجھ نہیں آئی۔ بلا مدینے توں مکے آئے نا، رستے جیڑھا سفر کیتے، میرے پیر حسین دی نماز تہجد دی قضا۔ جیڑھے پیر دی نماز تہجد قضا کائنی تھئی، اوندے فرض قضا تھئے ہوسن؟ اگر حسین نال پیار کرنی، پہلے نماز نال پیار۔ سبحان اللہ، بے شک۔ بے نمازی آکھے میں حسین دا ہوتا رہا، چلے زبان بند کر۔ اوویں بے نمازی۔ محبوب دی ہر شے محب کوں پیاری لڳدی۔ بے شک۔ اگر حسین نال نماز کوں پیار ہا، توں اگر حسین نال پیار کریں نے، بس نماز نال ہی پیار۔ ٻولو، نماز نال ہی۔ اللہ دا گھر جو بݨیا کھڑے، کوشش کرو آباد کرو، کوشش کرو جی اللہ دے گھر کوں آباد کرو۔ اگر اللہ دے گھر کوں آباد کریسو، رب تہاݙے گھر کوں آباد کریسی۔ اگر اللہ دا گھر خوش تھی ڳیا، آکھو رب بھی خوش تھیسی، مدینے والا محمد بھی خوش تھیسی۔ لیکن خوش تھیسی کیلھے؟ جیلے وضو کر کے نا، سوہݨی قسمت ہے، ہݨ تاں وضو دے فرض ہی نہیں ہوندے۔ مولویاں کوں سݨ سݨ کے عمر گزر ڳئی ہے۔ اڄ تک نماز وضو دا فرض دا پتہ نہیں لڳا کہ فرض کتنے ہیں۔ اڄ ݙس ݙیو پورے انہاں کوں۔ سبحان اللہ۔ چلو، جیکوں آندے ہوسن، او دعائیں چا ݙیسی، جیکوں نہ آندے ہوسن، او تصحیح تھی پوسی۔ اگر میکوں بھلسن تاں تساں ݙسیسو چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وضو دے فرض چار۔ چار۔ اے چپ کر ڳئے۔ او آہدن سویر دے ٻولݨ پئے ہن، پچھلے کوں ولا اچ دے پچھوں آئے ٻیٹھے۔ وضو دے فرض کتنے ہن؟ سارے ٻولو، کتنے ہن وضو دے فرض؟ چار۔ دھاوݨ دے فرض ترائے۔ ہݨ ہک جوان کوں کھڑا کر ݙیواں، جیندی شادی تھئی ہوئی ہووے، اوکوں آکھاں کھڑا تھی کے میکوں ݙساواں، دھاوݨ دے فرض کتنے ہن؟ آکھسی قاری صاحبا، مہربانی کر، ول کائنا سݙیسوں تیکوں جی۔ اگر توں ایہو کم کریں تاں ول کائنا سݙیسوں۔ دھاوݨ دے فرض ترائے، وضو دے فرض، ایہو کجھ پکا ونڄو، بڑی ڳالھ ہے۔ دھاوݨ دے فرض کتنے ہن؟ ٻولو، ترائے، وضو دے فرض چار۔ ہݨ تساں ݙسیندے وے یا میں ݙساں؟ قاری صاحب، تساں ݙسو۔ چلو، چار میں ݙسنا، ترائے تساں ݙسا۔ جیڑھے وضو دے چار فرض ہن، سب کولوں پہلا جیڑھا فرض ہے، سب کولوں پہلا، اے منہ دھوݨا۔ اے فرض ہے۔ بے شک۔ ݙوجھا فرض ہے، اے کونیوں تک ہتھ۔ سبحان اللہ۔ غلطی نال اگر کاکے وضو کیتے تے جا بچ ڳئی ہے، بعد دے پتہ لڳے کہ جا خشک ہے، وضو کائے نہیں، دوبارہ ول شروع کرے وضو۔ پہلا فرض، اے ݙوجھا فرض، جیڑھا تریجھا فرض ہے، فقہ حنفیہ دے مطابق او چوتھائی سر دا مسح ہے۔ سبحان اللہ۔ اڄ کل پتہ کیا طریقہ کیا؟ نہیں، نہیں، نہیں۔ او واہ تیݙی زندگی واہ۔ اے طریقہ ہے، اور ݙیکھ، میں ݙیکھ۔ اے ترائے انگلیاں کوں آپس ملا۔ ترائے انگلیاں کوں آپس ملا۔ انگوٹھا تے انگل کوں چھوڑ ݙے۔ ٹھیک ہے؟ تساں تاں مولوی سر توں کپڑا لہائی ٻیٹھے۔ میں دین دا سبق ݙساوݨ واسطے لہائے۔ ورنہ اساں لہاوݨ دے قائل کائنی، اساں پاوݨ دے قائل ہیں۔ اے سبحان اللہ۔ سمجھ آ ڳئی؟ چوتھائی سر دا مسح، ہتھیلی بچ ڳئی ہے، ایکوں ہتھ پھیر۔ انگل تے انگوٹھا بچ ڳئے، انگل کوں کن دے اندر پھیر چا تے انگوٹھا اتوں چا پھیر۔ جیڑھا چوتھا فرض ہے، او پیر دھووݨا ٹخݨا تک۔ ٹخݨے ڄاݨدے؟ ہاں، ڳٹے، ڳٹے، ٻولے، ٻولے، ہک ڄٹ ٻولیا تے ڳٹے۔ ٻولیندے ایں واسطے نہیں پئے اساں بھل ونڄوں۔ اے چار فرض وضو دے۔ ترائے فرض جیڑھے دھاوݨ دے، ہتھ دھووݨا وغیرہ وغیرہ، اے سنتاں ہن، باقی سنتاں ہن۔ جیڑھا اہم چیز ہے، او ترائے فرض ہے۔ سب کولوں پہلے منہ وچ پاݨی ݙیوݨا، ترائے واری کلولی کرݨا۔ اگر روزہ ہے، غرغرہ نہیں کرݨا۔ اگر روزہ کائنی، تو غرغرہ کر چھوڑو۔ ترائے واری پاݨی ݙیوݨا منہ دے وچ، ترائے واری نک وچ پاݨی ݙیوݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر روزہ ہے تو ول پاݨی نہ چڑھاویں اتے، ولی ہݙی تک پاݨی گھن ونڄے۔ اگر روزہ کائنی تو ول ہݙی دے اتے پاݨی چڑھا چھوڑ۔ ݙو فرض، جیڑھا تریجھا فرض دھاوݨ دا ہے، پورے جسم کوں ترائے مرتبہ پاݨی وہا ݙیوݨا، تیݙا دھاوݨا مکمل تے وضو تیݙا مکمل۔ کیا بات۔ تو برادران اسلام، عزیزان گرامی قدر، میکوں بھل ڳئے، میں ڳالھ پتہ کیڑھی شروع کیتی ٻیٹھا۔ چلو بہرحال، ول یاد کریسوں، وقت سݨیساں، میکوں بھل ڳئی ہے بھئی، ڳالھ کیڑھی پوری ٻیٹھے ہاسے۔ بہرحال ڳالھ اے ہئی کہ مسجد آباد کرو، اے ڳالھ ہے۔ اتھے تساں 300 بندہ ٻیٹھے، تہاکوں ڳالھ یاد نہیں ہے۔ تساں آہدے مولوی مرغے کھاندن، یاد تے تقریراں مولوی کریندن، نہ کہ مرغے کھاندن۔ ایں مسجد کوں آباد کرو، اللہ دے گھر کوں آباد کر۔ ایں قیامت دے کیندے؟ میں ݙسا چھوڑے ہن، میں ݙسا ݙتے، ترائے پورے تھی ڳئے۔ اے ہتھ دھووݨا یا کلولا کرݨا، اے ٻیا کم سنتاں ہن۔ جیڑھے فرض ہن، میں ترائے ݙسا چھوڑے۔ بابا نندر وچ ٻیٹھا ہئی، پتہ کرݨ لڳیا، تہاکوں تاں پتہ لڳ ڳیا کاکا۔ ایں مسجد کوں آباد کرو، اللہ دے گھر کوں آباد کرو، اللہ تہاݙے گھر آباد کریسی۔ اللہ تعالیٰ تہاکوں ساکوں نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ آخری جملہ پیا ݙینا، تساں رل کے پڑھنے تے میں تقریر چھوڑ ݙیوݨی ہے۔ کیا لکھدے؟ قرآن آہدے کل من علیہا فان، لیکن عاشق کیا آہدے؟ آہدے فانی جہان اتھ کہیں نہیں رہݨا، اے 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 کہیں قبر وچ ہوسی ٹھکاݨا، فانی جہان اتھ کہیں نہیں رہݨا، فانی جہان۔ میری دعا ہے، اللہ تعالیٰ مرحومہ بی بی the بخشش فرماوے، مرحومہ دے درجات بلند فرماوے۔ ایویں درود شریف پڑھو چا، ہک مصرع میرے نعت خوان کوں سݨو تے ہک مصرع وݙو تے نہ پڑھسی، اوں دے بعد انشاءاللہ ختم شریف پڑھو۔ شکر ادا کر۔